حسین اپݨے پتر دی خوشی اچ عقیقے دی خیرات کیتی ہے۔ ایݙا وݙا سخی ہئی۔ پاک حسین فجر کوں رکھ کے دیگر تک لنگر ونڈیندا رہ ڳئے۔ مسکین غریب جھولیاں بھریندے رہ ڳئے، مبارکاں وی ݙیندے ہن۔ امام دے لنگر خانے وچوں کوئی درہم دی جھولی بھری ویندے، کوئی دینار گھدی ویندے، کوئی ٻکری گھدی ویندے، کوئی اٹھ گھدی۔ سبحان اللہ، زندہ باد۔ اے تہاݙا موڈ۔ زندہ باد۔ سبحان اللہ۔ سبحان اللہ، زندہ باد۔ پورے پاکستان وچ تقریراں کرن۔ سبحان اللہ۔ تہاݙے کول دعائیں جھلݨ کیتے میں 1 گھنٹہ پڑھدا پیا۔ آمین۔ سبحان اللہ۔ عورتاں دے اندر بی بی پاک سیدہ طیبہ طاہرہ بی بی زینب پاک سلام اللہ علیہا عورتاں وچ خیرات اکبر دی خوشی دی ونڈیندی ٻیٹھی ہے۔ مرداں وچ پاک حسین لنگر چلیندے ٻیٹھن۔ فجر کوں رکھ کے دیگر تک حسین پاک دے پتر علی اکبر دے عقیقے دی خیرات ونڈیندی رہ ڳئی ہے۔ جݙاں سارے سائل گھن چکے ہن، بی بی زینب لنگر ونڈاوݨ توں عورتاں وچ جݙاں فارغ تھی کے اپݨے ویر حسین دے گھر آئی ہے، مسکرا کے آہدی، میݙا ویرݨ، کہیں کوں ٻکری ݙتی ہئی، کہیں کوں اٹھ ݙتے ہئی، کہیں کوں درہم دینار ݙتے نی، تے اکبر دی خوشی اچ بھیݨ کوں کیا ݙیویں؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میݙی بھیݨ، میں علی دا پتر ہاں، توں علی دی دھی ہیں، تیݙا اپݨا مال ہے۔ بھتریجے دی خوشی اچ جیڑھا کجھ منگنی گھر حاضر ہے۔ بی بی آہدی، نہ درہم منگدی ہاں، نہ دینار منگدی ہاں، نہ مال منگدی ہاں۔ جے میکوں راضی کرے نے، میکوں ایہو اکبر چا ݙے۔ جݙاں اکبر ڄمیا وچ شہر مدینے، لڳی خبر بتول دی ڄائی کوں، بی بی زینب مائی کوں۔ ول پیکے گھر دی ہج کر کے کیتا آن سوال بھائی کوں، ول بھرڄائی کوں۔ تیکوں شکل پیغمبر رب پتر ݙتے، تے ناں پلنا ݙے کہیں دائی کوں، ݙے ٹر آئی کوں۔ جݙاں وس لہسی گھر واپس ݙیساں، رنگ لڳسی تیݙی شاہی کوں، جھوک لݙائی کوں۔ واہ واہ۔ کیا بات، کیا بات۔ اساں سنی پنج تن دے نوکر، پنج تن دے نوکر، نبی دے یاراں دے نوکر، پنجاں تے 12۔ سبحان اللہ۔ لیکن ہر موضوع دا رنگ ہے۔ کیا بات۔ اے جیڑھا موضوع ہے جوان دی قل خوانی تے حسین پاک دے شہزادے دا ذکر۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا او منظر ہوسی؟ اڄ وی امام حسین دے گھر پاک مدینے اچ موجود ہے۔ فقیر نے کئی واری زیارت کیتی، تہاݙے چ وݙے خوش نصیب ٻیٹھن جنہاں حسین پاک دا گھر مدینے والا ݙٹھا۔ سبحان اللہ۔ کیا او منظر ہوسی، بھیݨ سوالیاں دے قطاراں وچ، عورتاں دے جھرمٹ وچ لنگر ونڈا کے جݙاں ویراں کول آئی اے، آہدی ویر ایہو پتر منگدا ہے، تیݙا پلیساں میں۔ امام بسم اللہ پڑھ کے علی اکبر چا کے بھیݨ دی جھولی اچ ݙتے چا۔ تاریخ ݙسیندی اے، وقت گزردا رہ ڳئے، وقت گزردا رہ ڳئے۔ 61 ہجری، 10 محرم، کربلا دی سرزمین۔ واری واری جݙاں امام دے شہزادے، بھتیجے، بھانجے شہید تھی ڳئے۔ تے ویلا آئے علی اکبر دی قربانی دا، امام رو کے آہدے پن، بھیݨ کوں وعدہ یاد ݙیواواں جو تیں آکھا جݙاں ایندی مس لہسی، دین کوں ضرورت پوسی، میں واپس کر ݙیساں۔ ہائے ہائے۔ درد والے ٻیٹھے ہو، اولاد والے ٻیٹھے ہو، کیا او منظر میں بیان کراں؟ امام روندے ہوئے بی بی زینب پاک دے خیمے تے پتر کیتے اجازت منگݨ ڳئن۔ بݨ سائل در تے آیا ہاں تے اے موتی انما یہدیٰ لا، ڳل بھیݨ کوں رڄ رنیا اے قاصد بل احیا دا۔ ݙتے ݙاج بھیݨیں کوں ویر نی گھندے، جو دستور نہیں شرفا دا۔ میݙے عشق دا پرچہ حل تھیوݨے، کر واپس پتر بھرا دا۔ واہ واہ حسین، واہ واہ حسین، واہ واہ حسین۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ اللہ قبول کرے۔ شان بڑے رزق وچ برکت ہووے، بڑا ذوق نال سݨدے پئے۔ امام لجپال روندے اپݨا اکبر منگݨ ڳئے۔ توجہ ہے۔ لجپال حسین پاک نے اپݨی بھیݨ کوں وعدہ یاد ݙیوائے، وعدہ یاد کر، مبارکی دے بدلے ٻچڑا گھدا ہاوی، اڄ دین کوں ضرورت ہے۔ باقی شہزادے شہید تھی ڳئے۔ اکبر میݙا واپس کر، جے تک اکبر دی قربانی نہ ݙیواں، نانے دا دین بچدا نہیں۔ بی بی رو کے ویر دا متھا چمدی ہے، کہیں قیمت نہیں ٹھکرا سڳدی، تیݙا پہلا ویر سوال ہے۔ تیں ہک اکبر قربانی منگی، میں ݙینی آں جوڑی نال۔ کر دیر ذرا میں کر گھناں، تے اکبر دی پڳ کوں لال۔ تیݙا وعدہ سال 18 دا، گھن اپݨا مال سنبھال۔ واہ واہ حسین، واہ واہ حسین، واہ واہ حسین۔ سبحان اللہ۔ کہیں قیمت نہیں ٹھکرا سڳدی، تیݙا پہلا ویر سوال اے۔ تیں ہک اکبر قربانی منگی، میں ݙینی آں جوڑی نال۔ کر دیر ذرا میں کر گھناں، اکبر دی پڳ کوں لال۔ تیݙا وعدہ سال 18 دا، گھن اپݨا مال سنبھال۔ سبحان اللہ۔ علی اکبر کوں نانے والی پاک حسین پڳ ٻدھائی۔ زین تے اپݨے پتر کوں ٻلہائے۔ حسین رکاب پکڑی۔ اکبر رو کے بابے دا ہتھ چم کے آہدے، بابا، عرب دا دستور ہے، پیو سوار تھیندے، پتر رکاب پکڑیندے۔ اے وکھرا منظر ہے جو میں جہاد ویندا پیاں، ٻڈھڑا بابا رکاب پکڑے۔ آپ فرمایا، میݙا صابر ٻچڑا، اے کوئی بے ادبی نہیں، توں میݙے نانے دی شکل۔ تیار کر کے گھوٹ علی اکبر کوں امام روانہ پئے کریندن۔ بی بی پاک سیدہ معصوم سکینہ ابے دا ہتھ چم کے آہدی ہے، ہے دستور زمانے دا۔ اچی ٻولو تے۔ تے ماں کل سڳن منیندی، کل رشتے دار جمع کر کے ہے پتر کوں گھوٹ بݨیندی۔ بدلے ہار پھلاں دے بابا، بھیݨیں ہار ہنجوں دا کھڑے پیندی۔ توڑے ہݨ تاں بھیڄوا کہیں کوں سݙ صغریٰ آوے، جیڑھی رہی آئی ویر سݙیندی۔ سبحان اللہ۔ امام لجپال نے اپݨے پتر کوں ترے واری چمے۔ بار بار چمے، مثلا دی چمے تے مقتل آلے پاسے اکبر کوں روانہ کیتے۔ پروں 30,000 فوج یزید دی آئی۔ آکھو پروں یزیدی جتنے ہن کلمہ پڑھݨ والے ہن، کئی کئی ݙاڑھیاں والے ہن، کئی کئی حاجی ہن، کئی کئی وچ حافظ ہن۔ انہاں وچ کوئی یہودی کائے نہیں، انہاں وچ کوئی کرار کائے نہ۔ آکھو رسول دا کلمہ پڑھݨ والے اوں ویلے وی تاں مسلمان ہن جنہاں دولت دی خاطر اوئے سیداں دے ماں دا حیا نہیں کیتا۔ اڄ دے کلمہ پڑھݨ والے لوکاں دیاں دھیاں کوں چادراں پئے چھکیندن، انہاں کیڑھا حیا کرݨے؟ او یزیدی مسلمان ہن تے یزید دے غلام وی اڄ مسلمان ہن۔ اللہ اکبر۔ لوکاں دے دھیاں بھیݨیں دے والاں اچ ہتھ پا کے گھسیٹݨا، اے فعل یزیدی ہے۔ شمر لعنتی نے سیداں دے خیمے کوں بھا لوائی۔ عمرو بن سعد دے حکم تے یزیدی فوج نے سیداں دا پاݨی بند کیتا۔ کلمہ پڑھݨ والے یزیدیاں وچوں ہک یزیدی نے بی بی سکینہ پاک دے کن دے بندے چھکے، کن مبارک پھاڑا ڳیا۔ اے کتاباں وچ ہے۔ اے شیعہ دی میں ترجمانی نہیں پیا کریندا، میݙی اپݨی تحقیق ہے، اوندا میں ذمہ وار ہاں۔ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ اچی ٻولو۔ یکے مسلمان ہن پروں۔ شمر قرآن دا حافظ ہا۔ اڄ وی ساݙا سربراہ حافظ ہے۔ جیں اپݨے خطاب وچ آکھے سی جو ساݙے علاقے وچ کوئی خطیب ہائی۔ بے شک۔ بے غیرت دی یاری نالوں سنگ کتے دا چنڳا۔ او بے شرمی دے